عمران خان ءَ گوشتگ کہ ریکوڈک منصوبہ ءِ بابت ءَ کتگیں فیصلہ بلوچستان ءِ مہلوک ءِ واستہ وشحالی ءِ سبب جوڑ بیت۔ کسانیں صوبہاں دیمروئی دئیگ مئے سرکار ءِ ویژن ایں۔ ریکوڈک منصوبہ ءِ جوڑ کنگ ءِ واستہ درستیں ہرچ ءُ درچ ءَ بنجاہی سرکار داں۔ پاکستان مسلم لیگ نون ءِ سروک ءُ قومی اسمبلی اپوزیشن لیڈر شہباز شریف ءَ گوشتگ کہ پی ٹی I ءِ دور سرکار معیشت ءُ گورننس ءِ بابت ءَ بدترین سرکارے۔ اقتصادی ءُ سیاسی مہکمی سیادی گوں قومی سلامتی ءَ ایں۔ چاگردی ویب سائٹ ٹویٹر ءَ وتی بیان ءَ گوشتگ کہ ہمک مردم وتی باندات ءِ بابت ءَ انچو دلپروش اَنت کہ نہ زان اَنت چے بہ کناں۔ اے درست گوں قومی سلامتی ءَ ہمگرنچ ایں۔ ہزانگ ءِ بنجاہی وزیر شوکت ترین ءَ گوشتگ کہ کامیاب پاکستان پروگرام ءِ درچ ءَ بلا سود وام دئیگ ءِ پروگرام بندات بوتگ۔ مروچیگیں روچ نیزگاریں مردمانی واستہ تاریخی روچے۔ گوستگیں 74 سال ءَ نیزگاریں مردم ہچ دئیگ نہ بوتگ ءُ ایوک ءَ دروگی نعرہ جنگ بوتگ۔ نیب ءِ چیئرمین جسٹس ریٹائرڈ جاوید اقبال ءَ گوشتگ کہ نیب ءَ 4 سال ءِ نیام ءَ 14 ارب کلدار ریکور کتگ۔ اگاں نیب مہ بوتیں، 14 ارب کلدار ریکور نہ بوتگ اتاں۔ نیب ءَ دیانتداری ءِ درور جوڑ بوہگ ءُ کار کنگ لوٹیت۔ لہتیں مردم نیب ءِ ہلاف ءَ پندل سازگ ءَ، نیب ءَ درستانی ہلاف ءَ یک وڑیں کاروائی کتگ۔ کراچی ءَ کے ڈی اے افسرانی ہلاف ءَ اینٹی کرپشن ءِ چست ءُ ایر بندات۔ ڈائریکٹر جنرل کے ڈی اے آصف میمن ءُ آصف لمبے ءَ ہوار چار مردم دزگیر کنگ بوتگ۔ ایف I R ءِ سیاہگ ءِ ردا اے افسر سندھ سرکار ءِ پالیسی ءَ منگ ءَ نیاں۔ متحدہ اپوزیشن ءَ سرکار ءِ منی بجٹ ءُ اسٹیٹ بینک ءِ وتواکی ءِ گامگیج رد کتگ ءُ پارلیمنٹ ءِ تہا مخالفت کنگ، ایشی ءِ راہ ءِ دارگ ءِ جہد کتگ۔ متحدہ اپوزیشن ءِ دیوان ءَ پارلیمنٹ ہاؤس ءِ اپوزیشن چیمبر ءَ برجم بوتگ۔ دیوان ءَ منی بجٹ ءِ بابت ءَ اپوزیشن گل ءَ چار ءُ بچار کتگ۔ دیوان ءَ اپوزیشن گل ءَ گوشتگ کہ منی بجٹ عمران نیازی ءِ سرکار ءِ دگہ مزنیں یو ٹرنے، اے ملک ءُ راج ءِ واستہ مزنیں تاوانے۔ کوئٹہ ءَ بلوچستان میڈیکل کالج ءِ نودربرانی زہرشانی 21می روچ ءَ ہم برجاہ۔ نودربر ترندیں سارتی ءَ زہرشانی ءَ نشتگ اَنت۔ نودربرانی گوشگ ایں کہ انگت ءَ ہچ سرکاری جاگیر مارا گوں مذاکرات ءِ واستہ رابطہ نہ کتگ۔ اگاں مئے لوٹ منگ نہ باں، ترندیں گامگیج زورگ ءَ لاچار بئیں۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ کرونا وائرس ءِ سبب ءَ سئے دگہ کرونا ءِ نادراہ بیران۔ ملک ءَ کرونا وائرس ءِ سبب ءَ بیران بوتگیں مردمانی کچ 28921 ءَ سر بوتگ۔ چرے وبا ءَ تنیگت ءَ 12,94,861 مردم اثرمند بوتگ اَنت۔